ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىز شۇ يەرگىچە بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا مىنىستىرلىكى. بىز باشتا سۆزلەپ ئۆتتۇق، تۆت پارچە لېكسىيەدە جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى توغرىسىدا. ئەڭ ئاخىرقى چۈشكەن بىر جۈملىدە نېمە دېدى جۇڭگو ھازىر؟ جۇڭگو ئىقتىسادى ھازىر مەرسىيە ناخشىسىغا كۆزۈڭنى ئوچۇپ تۇرۇپ، كۆزۈڭنى ئېچىپ تۇرۇپ جۆر بولىدىغان ۋاقتى كەلدى، جۆر بولىسەن دېدى. ئارقىدىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا مىنىستىرلىكى نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگو ئىقتىسادىنىڭ يادروسىدۇر. ئۇ مۈلۈكچىلىك ھوقۇقى ئارقىلىق، بۇ يەردە ھۆكۈمەتنىڭ مۈلۈكچىلىك ھوقۇقى دېگەن نېمە دېگەن گەپ؟ پەقەت ھۆكۈمەتنىڭ ئۆزىنىڭ دائىرىسىگە، ئۆزىنىڭ ئىقتىسادىغا مۇناسىۋەتلىك بولسا بولىدۇ. سەن پۈتكۈل ئىگىلىك، پۈتكۈل ئىگىلىكتىكى مۈلۈكچىلىك ھوقۇقى. بۇ يەردە خۇسۇسىيلار كارخانىسى، خۇسۇسىيلار شىركىتى دېگەنلەرنى قويۇپ بەردىڭ. ھەتتا شۇلارنىڭ ئىقتىسادىي ئەھۋالىغا، ئىقتىسادىغىمۇ مۈلۈكچىلىك ھوقۇقى يۈرگۈزۈش ۋاسىتىسى ئارقىلىق سەن كونترول قىلدىڭ ۋە بۇنى باشقۇرۇپ كەلدىڭ. يوق، باشقۇرۇپ كەلدىڭ. دېمەك، سەن بۈگۈن بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەت ئەمەس. بۇ يەردە بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەتلىك ئورنى ئىنكار قىلىندى دېسە، بۇ يەردە ئېتىراپ قىلىش بىلەن ئىنكار قىلىشنىڭ ئوتتۇرىسىدا نېمە پەرق بار؟ مېنىڭ چۈشىنىشىمچە، بىرىنچىسى، ئەگەر بازار ئىگىلىكىگە جۇڭگو ئۆتكەن ئىگىلىك، جۇڭگو جەمئىيىتى بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەت دېيىلىدىغان بولسا، ۋاقتى ئەڭ ئاددىيسى بىز باشتا ئېيتقاندەك، ئاليۇمىننى تۆكمە قىلىپ ساتقاندەك ئاليۇمىن مەھسۇلاتلىرىنى بارلىق دۆلەتلەرگە، مەسىلەن، دۇنيا سودا تەشكىلاتىغا ئەزا بولغان ھەر قانداق دۆلەتكە چىقىپ، جۇڭگو ئۆزىنىڭ ئۆتمەس ماتالىرىنى تۆكمە قىلىپ ساتالايدۇ، بۇ يولنى ھېچكىم چەكلىيەلمەيدۇ دېگەن. دېمەك، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگونىڭ بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەتلىك ئورنىنى ئىنكار قىلدى دېگەن گەپ. سەن ئەندەپ ئېسىلىپ قالغان ماللىرىڭنى، سېتىلماي قالغان ماللىرىڭنى ئېلىپ چىقىپ، ھەر قانداق يەرگە ئاپىرىپ ساتالمايسەن دېگەن گەپ. دېمەك، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ئىنكار قىلدى دېگەن گەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى غەرب، يەنە بىر قانچىلىغان دۆلەتلەر ئەگىشىدۇ. يەنە بىر قانچىلىغان دۆلەتلەرمۇ خۇددى مۇشۇنداق ۋاسىتە بىلەن تۆكمە قىلىپ سېتىشقا باج قويدى. دېمەك، يۇقىرىقى تۆت پارچە لېكسىيە بىلەن ئەمدى ھازىر سۆزلىگەن بۇ لېكسىيەنىڭ ئەڭ ئاخىرقى ئامېرىكا قوشما شتاتلىرى سودا مىنىستىرلىكىنىڭ جۇڭگو ئىقتىسادىغا بەرگەن فورمىسى ياكى قائىدىسى، پىرىنسىپى ياكى جۇڭگو ئىقتىسادىنىڭ نۆۋەتتىكى ئەھۋالدىن چىقارغان خۇلاسىنى بىرلەشتۈرۈپ قارايدىغان بولساڭلار، ۋەتەندىشىم، مەن ئۆتكەندە سىلەرگە سۆزلىگەن لېكسىيەمدە شۇنداق دېگەن ئىدىم، 19-قۇرۇلتايدا ھېچقانداق يېڭىلىق يوق. پەقەتلا ئۇ بۇرۇنقى قۇرۇلتايدا سۆزلىگەن سۆزلەرنى تەكرارلىدى. لېكىن كۆرۈنۈپ تۇرۇپتۇغان بىر ھادىسە شۇ بولدىكى، 19-قۇرۇلتايدا پارتىيە مەركىزىي كومىتېتىنىڭ ئادەملىرى ۋە پارتىيە ئەزالىرى قۇرۇلتاينىڭ پۈتۈن كەيپىياتىدىن ئېيتقاندا يۇۋاشلىشىپ كەتتىغۇ، يۇۋاش بولۇپ كەتتىغۇ دېگىنىم ئېسىڭلاردا بولسا كېرەك، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. بۇنىڭ ئاقىۋىتى بۈگۈن چىقتى. بۈگۈن چىقتى. ھازىر ئىقتىساد ساھەسىنى ھالقىپ چىقايلى. بۇ يەردە جۇڭگو ھۆكۈمىتى نېمىگە يۇۋاشلاشتى ۋە بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ جۇڭگونى زىيارەت قىلسا، ئۇ نېمە-نېمىدە يول قويىدۇ؟ ئۇ يول قويۇشتىن بۇرۇن ئالايلى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى قوشۇمچە ياپونىيەنى قوشقاندا، پىرېزىدېنتى ترامپ ئەپەندى جۇڭگونى زىيارەت قىلىشتىن بۇرۇن تۆت تۈرلۈك قانۇننى ياكى تۆت تۈرلۈك ناھايىتى قاتتىق سىياسەتنى ئوتتۇرىغا قويدى دەيدۇ. بىرىنچىسى، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ قارارى قانۇن لايىھەسى بويىچە 2018-يىلى ئامېرىكا دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسىدە ئىككى دۆلەت تەيۋەن ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرىنىڭ قارشى تەرەپنىڭ پورتلىرىغا كېلىپ توختىشىغا رۇخسەت قىلدى. ئىككىنچى قېتىمدا تەيۋەن سەيلى-ساياھەت قانۇنى. بۇ قانۇن بويىچە تەيۋەننىڭ دۆلەت رەھبەرلىرى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرىنىڭ ئۆزئارا قارشى تەرەپتە تەيۋەننى، ئامېرىكىنى ئۆزئارا زىيارەت قىلىشىغا يول قويۇلدى. بۇنىڭدا ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسى ماقۇل. مەن سىلىگە ئۆتكەن ھەپتە سۆزلىگەن لېكسىيەمدە ئوتتو ۋامبۇرى قانۇن لايىھەسى. ئوتتو ۋامبۇرى قانۇن لايىھەسىنىڭ ئاساسلىق مەزمۇنى نېمە دېسە، يا چاۋشيەن بىلەن سودا تىجارەت قىلىسەن ياكى ئامېرىكا بىلەن. ياكى ئامېرىكا بىلەن سودا تىجارەت قىلىسەن، چاۋشيەننى تاشلايسەن. ئەگەر بۇنداق بولمايدىكەن، مەن سېنى جازالايمەن. چۈنكى بۈگۈن چاۋشيەن يېرىم ئارىلى مەسىلىسى، يادرو قوراللىرى مەسىلىسى كۆتۈرۈلۈپ چىقتى. بۇ ئوتتۇرىغا چىقتى. بۇ مەسىلىنى چوقۇم ھەل قىلىشىمىز كېرەك. بۇ ئۈچىنچى قانۇن لايىھە، ئوتتو ۋامبۇرى قانۇن لايىھەسى. ئەمدى تۆتىنچىسى، 10-ئاينىڭ 23-كۈنى ياپونىيەدە دۇڭجۇڭدا پارلامېنتتىكى سايلامدا ناھايىتى زور نەتىجە بىلەن شىنزو ئابې غەلىبە قىلدى. بۇنىڭ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بۇ قېتىم نيۇ يورك ۋاقىت گېزىتىگە بىر كارىكاتۇرا چىقىرىپ قويۇپتۇ. كارىكاتۇرا دېگىنىمىز ھېلىقى سۈرەت ئارقىلىق تەنقىدلەش دېگەن گەپ. كارىكاتۇرا چىقىرىپ قويۇپتۇ. ئۇ قانداق كارىكاتۇرا ئىكەن دېسە، ياپون ئەسكەرلىرىنىڭ پۇتىغا كىشەن سېلىنغان ئىكەن. كىشەن سېلىنغان ئىكەن. دېمەك، ئۇ كىشەنگە سېلىنغان كىشەنگە قۇلۇپ سېلىنغان ئىكەن. بۇ قېتىم شىنزو ئابې قولىغا ئاچقۇچ ئېلىپ، شۇ كىشەنگە سېلىنغان قۇلۇپنى ئاچىمەن دەپ يېقىنلاپ كەپتۇ. ئەڭ ئاخىرقى بىر قەدەم قاپتۇ. ماۋۇ نيۇ يورك ۋاقىت گېزىتى كارىكاتۇرا. ئەمدى بۇنىڭدىن كۆرۈۋالغىنىمىز نېمە؟ بىز يۇقىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچ پارچە قانۇن لايىھە ماقۇللىغانلىقىنى، ياپونىيەنىڭ 4-ئاينىڭ 23-كۈنى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشكە ئەڭ ئاخىرقى بىر قەدەم قالغانلىقىنى، تۆت قۇدرەتلىك كۈچكە ئىگە تۆت قانۇن لايىھە، ياپونىيە پارلامېنت يۈز بەرگەن ئىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشقاندا، ئەمدىلىكتە پىرېزىدېنت ترامپ ئەتە ئۆگۈن دېگۈدەك بېيجىڭگە زىيارەتكە بارىدۇ. ئاسان ئىش ئەمەس جۇمۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۇ ئاسان ئىش ئەمەس. مەن شۇنداق خۇلاسە چىقىرايكى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى قۇرۇلۇپ، 68 يىل ئۆتكەنكى بۈگۈنكى كۈندە سەن نېمىگە ئېرىشتىڭ؟ خۇلاسە قىلايلى. سەن زادى نېمىگە ئېرىشتىڭ؟ بىرى، ياپونىيەنىڭ سېنى ئېتىراپ قىلىشىغا، دۆلەت دەپ ئېتىراپ قىلىشىغا ئېرىشتىڭ. ئىككىنچىسى، كىسسىنگېرنىڭ پائالىيىتى ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سېنى دۆلەت دەپ قۇرۇلۇشىغا، دۆلەت دەپ ئېتىراپ قىلىشىغا ئېرىشتىڭ. مانا مۇشۇ. ئۇنىڭدىن باشقا نەتىجەڭ زادى نېمە؟ ۋاھ دېگۈدەك نەتىجەڭ زادى نېمە؟ ئەڭ ئاخىرقى ھېسابتا مانا نۆۋەت ئەمدى كەلدى. ئاۋۋالقى پىرېزىدېنتلارغا ئەمەس، پىرېزىدېنت ترامپقا كەلدى. چاۋشيەن مەسىلىسى كۆتۈرۈلۈپ چىقتى. ئەمدى بۇ چاۋشيەن مەسىلىسى توغرىسىدا بۇ قېتىم بېيجىڭدا نېمە سۆھبەتلەر بولىدۇ؟ ۋاقتى كەلگەندە كۆرىمىز، بىز مەتبۇئاتلار ئارقىلىق كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لېكىن ما ئۈچ پارچە ئامېرىكىدا ئىمزالانغان قانۇن لايىھە، ياپونىيە پارلامېنتىدىكى بۇ نەرسە قىستاپ كەلدى. سەن جۇڭگو ھۆكۈمىتى نېمىدە يول قويدۇڭ؟ ئەگەر سەن يول قويمىغان بولساڭ، بىر يىل، ئىككى يىلدىن بېرى سەن كورېيە بىلەن ئېلىشتىڭ. ھەتتا كورېيە سودىگەرلىرىنى قوغلاپ چىقىرىدىغان يەرگە يەتتىڭ. ھەتتا كورېيە سودىگەرلىرىنىڭ جۇڭگودىكى سودا تىجارىتىگە دەخلى-تەرۇز يەتكۈزدۈڭ. زور، زور، زور دوللار بىلەن زىيان سالدىڭ. شۇنداق قىلىپ ئولتۇردۇڭ. بۈگۈن كورېيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، مەن سات سىستېمىسىنى تېخى ئويلاشمىدىم دەپتۇ. ئىككىنچىسى، ياپونىيە، ئامېرىكا، ياپونىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ھەرگىز ھەربىي ئىتتىپاق كېڭەيمەيدۇ دەپتۇ. بىرىنچىسى بېشىدا نېمە دەپتۇ؟ بېشىدا نېمە دېدى؟ يەنە بىر ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. ھازىر ئۇنتۇپ قالدىم، ھازىر سۆزلىگىنىمنى. ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. مۇشۇنداق ئوتتۇرىغا قويۇپ، ھازىر كورېيە ھۆكۈمىتى نېمە دەپتۇ؟ بىز جۇڭگو بىلەن بولغان مەيدانىمىز ئۆزگەرمەيدۇ، مەيدانىمىز ئۆزگەرمەيدۇ دەپتۇ. نېمە دەپتۇ؟ ھازىر كورېيە يول قويۇپتۇ. سەن كورېيە يول قويۇشتىن بۇرۇن جۇڭگولۇق ئەپەندى، سەن نېمىگە يول قويدۇڭ؟ گەپ مەيەدە. ياكى پىرېزىدېنت ترامپ بېيجىڭگە بارغۇچە سەن نېمىدە يول قويماقچى؟ گەپ مەيەدە. نېمىدە يول قويماق؟ سەن يول قويغانلىقى ئۈچۈنلا ھازىر ياپونىيە يۇمشاپ، سېنى زىيارەت قىلىدىغان بوپتۇ ۋەزىر. كورېيە يۇمشاپ، سېنى زىيارەت قىلىدىغان بوپتۇ ۋەزىر. لېكىن ئەكسىچە ھالدا ئامېرىكىنىڭ مەيدانىدا ئۆزگىرىش يوق. قاتتىقلىق ئۈستىگە قاتتىقلىق، قاتتىقلىق ئۈستىگە قاتتىقلىق. ئاخىرىدا ئوتتو ۋامبېرگ قانۇنى مەن سىلەرگە سۆزلىدىمغۇ؟ نېمە دېدى؟ يا چاۋشيەن بىلەن سودا قىلىسەن، يا مەن بىلەن سودا قىلىسەن. خوش، ئۇنداق بولسا جۇڭگونىڭ 90% سودىسى چاۋشيەن بىلەن بولىدۇ. چاۋشيەننىڭ 90%لىك سودىسى جۇڭگوغا تايانغان بولىدۇ. ياكى چاۋشيەن بىلەن سودا قىلىسەن، ياكى جۇڭگو بىلەن سودا قىلىسەن. دېمەك، مانا مۇشۇ يەرگە كەلدى دېگەن گەپ. ئالايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئاندىن ئامېرىكا سودا مىنىستىرلىكىنىڭ ئاخىرقى فورمۇلىسى، جۇڭگو ئىقتىسادى توغرىسىدا چىقارغان فورمۇلىسى، شۇ نەرسىنى ئاددىيلاشتۇرۇپ مەن سىزگە چۈشەندۈرەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دىققەت قىلىڭكى. 68 يىل ئۆتتى. مۇستەملىكە دېگەن سۆزنىڭ يەشمە مەنىسى، ئەسلى مەنىسى خام ئەشيا بازىسى دېگەنلىك. بۇ يەردىن ئاشلىق ئالىمەن، كۆك تاماكا ئالىمەن، قوغۇن تاۋۇز ئالىمەن، يەل-يېمىش ئالىمەن، كېۋەز پاختا تېرىدى ئالىمەن. مانا بۇ خام ئەشيا. كان مەھسۇلاتلىرىنى ئاچىمەن، ھەقسىز ئېلىپ كېتىمەن. مانا بۇ خام ئەشيا. دېمەك، مۇستەملىكىنىڭ مەنىسى خام ئەشيا بازىسى. ئەمدىلىكتىكى ئىككىنچى مەنىسى، بۇ خام ئەشيانى قايتۇرۇپ ئېلىپ بېرىپ، ئىچكىرى خىتايدا پىششىقلاپ ئىشلەيمەن. مەسىلەن، نېمە؟ تۆمۈر رۇدىسىنى ئېلىپ كېتىپ، ئېنىڭدىن چەينەك ياسايمەن. كۆك تاماكىنى ئېلىپ كېتىپ، ئېنىڭدىن پاپىروس ياسايمەن. پاختا، كېۋەز، پاختىنى ئېلىپ كېتىپ، ئېنىڭدىن ئىلمە توقۇلما ماللار، كىيىم-كېچەك، رەخت، پاختىلارنى ياسايمەن. ئۇنداقتا بۇنى نەگە ئاپىرىپ ساتىمەن؟ يەنە ئايلاندۇرۇپ پويىزغا قاچىلاپ ئەكېلىپ، 21 مىليون نوپۇسى بار ئۇيغۇر. مەن خىتاينى قوشمىدىم جۇغۇ، يېقىندىن بېرى ھېلىقى قان ئەۋرىشىنى تەكشۈرۈشتىن ئىبارەت مۇشۇ مەسىلە بويىچە رادىيودىن بېرىۋاتقان سانلار بىلەن ھېسابلاپ چىقتىم. ھازىرقى ئۇيغۇرنىڭ نوپۇسى 21 مىليون 200 مىڭگە يەتتى ھېسابتا. مەن شۇنىڭدا ھېسابلىدىم، شۇنىڭدىكى 21 مىليون 200 مىڭ دەيلى. ئاندىن ھېلىقى خام ئەشيادىن پىششىقلاپ ئىشلەنگەن ماتېرىياللارنى ئەكېلىپ پويىز ئارقىلىق ئاندىن شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ساتىمەن. كۆرۈڭ، سىز خام ئەشيا قىلىپ پاختىنىڭ كىلوسىنى قانچىدىن ئېلىپ كېتىسىز؟ ئەي ئۇيغۇر خەلقى، ئۆزۈڭمۇ بىلىسەن ئۇيغۇر خەلقى، ئەي خىتاي، ئەي، سەن مۇشۇ 68 يىلدىن بېرى كېۋەز تېرىدى ئۇيغۇر دېھقىنى، پاختا ئالدى ئۇيغۇر دېھقىنى، تاغا-تاغا ئالدى پاختىنى ئاپىرىپ ساڭا ساتتى، باھانى سەن چەكلەپ قويۇپ بەردىڭ. ئېتىزلىق دېھقانچىلىق قىلىش ئەمگەك شارائىتىنى سەن مونوپول قىلىپ ئۇيغۇرغا شۇ يەردە دېھقان بولۇش ھوقۇقىنى بەردىڭ. ئاخىرى ئۇيغۇرنىڭ پاختىنى ئىشلەپچىقىرىپ، ئۆزىنىڭ بازىرى، خەلقئارا بازار ئاياق تۇرسۇن، ئۆزىنىڭ بازىرىغا ئۆزى ئەكىرىشكىمۇ يول قويماي، مەجبۇرىي باھا قويۇپ، مەجبۇرىي سېتىۋالدى. دېمەك، ئۇيغۇرنىڭ ئۆزى ئىشلەپچىقارغان مەھسۇلات پاختىغا نىسبەتەن باھا قويۇش ھوقۇقىمۇ يوق. قانداق زۇلۇم سالدىڭ، ئەي خىتاي؟ 68 يىلدىن بېرى ئۇيغۇرغا قانداق زۇلۇم سالدىڭ؟ ئەمدى ھازىر يەنە قانداق زۇلۇم سېلىۋاتىسەن، ئەي خىتاي؟ ئائىلە، ئائىلە، بالا-چاقىلاردىن تارتىپ قولغا ئېلىۋاتىسەن، ئەي خىتاي. قانداق زۇلۇم سالدىڭ، ئەي خىتاي؟ بۇ ئاخىرقى چەككە يەتتىمۇ ياكى يەنە بۇنىڭ داۋامى بارمۇ، ئەي خىتاي؟ ئەمدى بۈگۈن سېنىڭ ئىقتىسادىڭنى مەن بايا نېمە دېدىم، ئۇيغۇر خەلقى، ئامېرىكىنىڭ سودا مىنىستىرلىكى سېنىڭ دەردىڭنى ئېلىپ بۈگۈن ما سۆزنى سۆزلىگەندەك سۆزلەپتۇ دېدىم. دېمەك، سېنىڭ كومپارتىيەڭ، سېنىڭ ھۆكۈمىتىڭ جۇڭگو ئىقتىسادىنىڭ رامكىسى. سەن مۇشۇ جۇڭگو ئىقتىسادىنىڭ ئەندىزىسى، شەكلى دېگەن نەرسىنى ھازىر دۇنياغا تاڭماقچى بولۇۋاتىسەن. دېمەك، بۇ يەردە بارلىق ئىقتىسادنىڭ قان تومۇرى ۋە جان تومۇرىنى ھۆكۈمەت مونوپولىيە قىلىش.